بدر موجبا يا خير خلق الله قرآن لسو كرم هون المودسو يا فكروا هلا يكنفن ودسو سلامنا يا بدر موجبا يا خير خلق الله تواتدنا غري ጌታዬ ዋናግረኝ የውዱ ገበር አፍቃሪ አድርገኝ ከወዳጆች ሰርታ ወዳጅ ሆኜ ልገኝ ነቢን የሚለው አንቱን ሚጠራው የሚከረረው ብስሙ ይሞላል ሁሉ እክል ጉለቱ ይሽራል ደዌው ህመሙ ኑሮ ቢከፋ ልቡ ቢሰብር ቢታሰር በሐዘን ወህኒ ሙሐመድ ብሎ አንቱን በማውሳት ያገኛል ተስፋና ወኔ ሰላም አለይኩም ኑር العالم ሰላም አለይኩም ኑር العالم አላህ ሰላሙ ሰለዋቱ ሰኪት ረስልኝ ከሌላቱ بقدر يخون بمشيتي سمخوم أبزيحي مصوعي روح نفسي أكالتي ومخان اليوم الهالتي سلام عليكم نور العالم سلام عليكم نور العالم والله سلام وسلواته سكيت رسلي كليلته عالم بعالم زي ظلمة بزيدهن حمام زتماوة